مہربانی۔ اور پتھروں سے محبت کا سوال کرتے ہو، پتھروں سے محبت کا سوال کرتے ہو تم بھی کاوش، کمال کرتے ہو۔ کمال کرتے ہو۔ یہ جو موجوں میں ہے تلاطم اور لہروں میں شور کاوش، کوئی روتا ہے صبح و شام کسی ساحل کے آس پاس۔ زخم دل دے میں رو کے سینا، زخم دل دے میں رو کے سینا، مار سٹیئی میں وت وی جینا۔ اکھیں کاوش ݙکھ توں لال ہن، لوکی آہدن شراب پینا۔ واہ، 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 واہ۔ اور میرے بھرا جناب ملک یوسف چلہ صاحب دی فرمائش آ ڳئی، آف اکھلی مولا، بھرا دی نذر ہک شعر کہ تیری خاطر دنیا سٹ چھوڑاں، تیری گزر توں شاہ ڈک چھوڑاں۔ واہ واہ۔ خود لڳ ونڄاں پھانسی تنگیاں دی، تیتھوں ݙکھاں دے پھاہ ڈک چھوڑاں۔ اور تیرا کاوش ویکھ کے منہ میلا، نبضاں دے راہ ڈک چھوڑاں۔ توں حکم تاں کر تینوں کے چاہیدا ہے، توں آکھ تاں ساہ ڈک چھوڑاں۔ اور ہک شعر میں اپݨے بھرا جاوید راہ دی نذر کرنا، اپݨی حاضری کلوز کرنا کہ شالا گلشن سڄݨ دے مکھڑے دا اکھیں جاں ویکھن شاداب ہووے۔ واہ، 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 واہ۔ پہلے تین چا سݨینا، کوئی اتنا سوہݨا ہے تے رڄ کے سوہݨا ہے، مثال دے طور تے پھل لیلیٰ ہے، یا ݙیگر ٻلدی باغاں وچ کسے شاخ توں کوئی بلبل لیلیٰ ہے، یا عرش توں رونق تاریاں دی، یا خاک دی زینت کل لیلیٰ ہے۔ اللہ ݙیوے کاوش قسم خدا دی، بندہ ہوٹھ جناب دے۔ ٻوٹیاں تے پھل کوئی نہیں، نکیا باقی ڳلاں بعد دیاں، تیرے ہاسیاں دا مُل کوئی نہیں۔ مہربانی، ہݨ راضی رہویں۔ بھرا دی نذر شعر کریندا پیا راز صاحب کہ شالا گلشن سڄݨ دے مکھڑے دا اکھیں جاں ویکھن شاداب ہووے۔ اوندے مکھ ماہتاب تے دل آہدا ہے ہر ویلے عین شباب ہووے۔ اور اوندی ہسدی اکھ ساݙے جیندیاں جی، جے کہیں ڳل توں پر آب ہووے، یا کاوش جان خدا لے لے، یا کوڑ ہووے یا خواب ہووے۔ خواب ہووے۔ اور ہاسے فقط کھݙاوݨے کھیݙݨ دا۔ سائیاں کھیݙ کے سٹیا، بھڄ ڳئے آں۔ ہاسے ڈھٹھے ہوئے پھل بے مقصد جئے، انہاں جتھ سٹیا اتھے سڄ ڳئے آں۔ سٹاں جھل بے فیض زمانے توں، سکھ لڳیاں راہݨ دا چڄ ڳئے آں۔ اڳاں کاوش غلطی نہیں کرنی، ہکو سڄݨ بݨا کے رڄ ڳئے آں۔ ساری زندگی وقت پرستاں دی اساں نوکری یار کریندے رہے۔ جن جیویں جیویں لوڑ آئی خدمت دی، اساں اونجے اونجے یار ونڈیندے رہے۔ بے فیض میری لجپالی نوں بھاویں غرضاں نال تلیندے رہے، تاں وی کاوش خون دا ہر قطرہ او منگدے رہے، اساں ݙیندے رہے۔ ملاقات دے کاݨ کریندا ہاں، اکھیں نال اشارہ یاد ہئی۔ واہ، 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 واہ۔ ملاقات دے کاݨ کریندا ہاں، اکھیں نال اشارہ یاد ہئی۔ ساری رات گزارنی ہاسیاں وچ، میرا پیار ہی کارا یاد ہئی۔ سر جھولی چ رکھ کے ڳݨ سٹݨا او ہک ہک تارا یاد ہئی۔ سر جھولی چ رکھ کے ڳݨ سٹݨا او ہک ہک تارا یاد ہئی۔ دھمی ہووݨی کاوش پھٹ ونڄݨا، وت ملݨ دا کارا۔ ملاقاتاں دا پابند کر کے ترسا ترسا کے وڳ وینا ہے۔ واہ، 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 واہ۔ ملاقاتاں دا پابند کر کے ترسا ترسا کے وڳ وینا ہے۔ اساں زخم گھلینے آں رو پٹ کے، توں یار ݙکھا کے وڳ وینا ہے۔ پچھے کے حال ہوندن تین کے ݙسیے، جݙاں توں بندہ آ کے وڳ وینا ہے۔ جھٹ آنا ہے کاوش جھٹ دے بدلے، ہر وار روا کے وڳ وینا ہے۔ آخری دو شعر، اس توں بعد اجازت۔ شعر میری پسند ہے، امید ہے تہانوں پسند آسی۔ دو بندے ہن جی، بندے توں مراد صاف لفظاں دے وچ عاشق تے محبوب ہن، سال دے پھٹے ہوئے۔ انہاں دی سیٹنگ ویکھݨی ہے کہ انہاں ہکی دوجے نال سیٹنگ کیتی ہوئی کہ فلاݨی تقریب وچ اساں دوہاں اکٹھا ہووݨا ہے، توں مینوں رڄ کے ویکھ لوݨے، میں تینوں رڄ کے ویکھ لوݨے۔ موقع آ ڳیا، اوہدا محبوب اپݨی ٹھیک پوزیشن نال سج دھج کے آیا، اوہدے سامݨے آ کے ٻیٹھا، چند منٹ ٻیٹھا، وت ملک دی نظر توں گھبرا ڳیا، پریشان ہویا نا، تو اس اپݨا رخ چینج کر لیا، کنڈ کر لیا۔ عاشق اے منظر کیتے ویکھ سڳدے ہن؟ ٹر کے ڳیا، اوہدے کول ونڄ کے آہدا ہے، نہ، نہ، اے عہد خلافی ہے، توں جو آیا ہے سج کے ویکھݨ۔ ہائے ہائے۔ واہ، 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 واہ۔ نہ، نہ، اے عہد خلافی ہے، توں جو آیا ہے سج کے ویکھݨ دے۔ لوکی جو آہدن، لوکی آکھن پئے، ہتھے ٻہوں وڄ گج کے ویکھݨ دے۔ ہݨ توجہ کرائے، منع کر نہیں اکھیں دی ٻکل وچ، مکھ اپݨا کج کے ویکھݨ دے۔ پورے سال دی اودر لئی ودے آں، اڄ کاوش رڄ کے ویکھݨ دے۔ اور آخری شعر میرے بھرا احسان جانی دا حکم ہے۔ دل دنیا کاݨ منافق سہی، تیرے کاݨ تاں یار بھرا ہے نا۔ تیرا حکم تاں رات ہنیری وچ کدی چھوڑ کے ڳئے ادھ راہ نا۔ جݙاں بݨی لوڑ تاں بھڄ پئے آزمائشاں توں گھٻرائے نا۔ کوئی کاوش ہو جا ثابت کر، جتھے تیں سݙیا ہے اساں آئے نا۔ مہربانی۔ ٻیلی خواب ہوندن تنہائیاں دے، ٻیلی راتاں دی نورین ہوندن، ٻیلی طاقت ہوندن بازواں دی، ٻیلی پیراں کاݨ زمین ہوندن۔ باقی اے ازمایا ہے زندگی وچ، روسے سانگیاں دی توہین ہوندن۔ اوہا کاوش رہ تنہا ویندن جیڑھے مجمعیاں دے شوقین ہوندن۔ اور آخری فرمائش، اس توں بعد اجازت، کہ منگے پیار دے نال تاں خدمت وچ ہے جان وی حاضر۔ نہ کوئی نہیں۔ نہ کوئی نہیں۔ راؤ عمران لطیف۔ منگے پیار دے نال تاں خدمت وچ ہے جان وی حاضر، نہ کوئی نہیں۔ پر کاوش فالتو روسیاں دا میلہ مردیاں تائیں کرساں کوئی نہیں۔ بھولے شکل دے یار ضرور ہوساں، پر عقل توں فارغ ہاں کوئی نہیں۔ تھکے ودن جناب تاں بسم اللہ، ایݙی ساݙی ویلݨے چ ٻانہہ کوئی نہیں۔ انجے ہسدیاں کھیݙدیاں زندگی دا ہو خالی خانہ پُر ونڄݨا ہے۔ جݙاں حشر دا قائم میدان ہوسی، اوداں احد پہاڑ وی بھر ونڄݨا ہے۔ وت اصل نتیجہ ظاہر ہوسی، کسے تھڑ ونڄݨا ہے، کسے پھر ونڄݨا ہے۔ اے دنیا کاوش فانی ہے، تیں وی ٹر ونڄݨا ہے، میں وی ٹر ونڄݨا ہے۔ رلا گیا نا کاوش، وہ جو کہتا تھا۔ بہت ہنستے ہو، مہربانی، بہت شکریہ۔ شکریہ جی۔